odayga hadii hantidii mas-uuliyaddii loo dhiibay ayuuba wixii uu sababtay wuxuu iska dhaadhiciyey wixiiba inuu keligiis leeyahay aan cidna la wadaagin allaan kaaga tegay wuxuu leeyahay ilaahay ha i gaarsiiyo aakhira miya saaxiib qofka wuxuu yiri sunku siiyaa caana baa loogu bedelaa qofka waxa uu yiri odxa kuu daadiyana ubax baa loo daadiyaa waxaa la yidhi wiil ayaa wuxuu keenay aabbihiisa dhakhtarka odaygana waxaa la yidhi xanuun xun ayuu qabay oo isbitaalka waxaa loo dhigay in lagu xiro oxygen oo kale daryeel caafimaad oo haddii isbitaalkaa laga saaro uu khatar gali karo hadday sida ahayd waxaa la yidhi qolka uu deganaa waxaa jiifa bukaan kale odaygaas wuxuu yidhi habeenkii oo dhan ma seexanayo wuu iska oynaaya bes maalin maalmaha ka mid a wiilkii ayaa ninkii u tagay wuxuu ku yidhi abti maxaa la oysaa waan ogahay xanuunka daawooyinka iyo kiimikada ay leedahay iyo markii wax lagu samaynayo oo kale inaa alam dareemaysid xanuuno laakiin dee qadarta ilaahay ayaa keentay adiguna waxaa rajaynaa inaa qadarta ku sabartido ilaahay aa ku baridid oo hintana iska daysid si alla uu kuugu dambi dhaafo ileen qofka bini aadinka wax markii ay ku wajahaan xanuuno ama ibtilooyin kale waa imtixaan adduunyada lagugu keeno iimaankaaga lagu fiirinayo heerka uu gaarsiisan yahay marka odaygii wiilka intuu sare u eegay ayuu dhoola caddeeyey uu haddana iska ooyey markaasuu yidhi ii sheeg bal waxaa la ooynaysid habeen iyo maalin guudiida harsiga markaasuu wuxuu yidhi wiilkaygiow xanuunka i haya maahan daawada la isiinayo ama waxyaabaha la igu sameynayo kiimika ama biraha la igu isticmaalayo waqtiyada daryeelka la ii fidinayo midna kamaan oynin laakiin waxaa jira xanuun kale oo qalbigayga gubaaya qofka bini aadinkani wallaahi meel uu ka dhibaatoodo waxaa ugu daran qalbiga waa jasadkan wixii gaaro way ka daaweysan karaan laakiin qalbigu si sahlan kuma daaweysan mathalka waxaaba lagu magacaabaa xaanshicad oo kale dee warqada cadna waa ogta hadday wasaq gaarto waad ka tirtira laakiin waxaa haraya calaamadii boobaabinti marka odaygii wuxuu yidhi bal ii sheeg waxaa kugu dhacay wiilkiiyaa dhahay odaygiiyaa uga waramay wuxuu leeyahay waxaan sheer ahaynin ganacsi naga dhexeeyey ii aaminay aad ii jeclaa walaal iga dhigtay xataa heer uu gaaray inuu mas-uuliyadihii iyo hantiyihii aniga korka iga saaray oo igu wada wareejiyey adigu markii maanta xil dusha lagaa saarahee waa la ii dhiibaya sidaan doono aan yeelo maaha ina mas-uuliyad laguu dhiibo wallaahi waa halis badanay leedahay dadku laakiin badankoodu ma garan karaan odayga haddii hantidii mas-uuliyaddii loo dhiibay ayuuba wixii uu sababtay wuxuu iska dhaadhiciyey wixiiba inuu keligiis leeyahay aan cidna la wadaagin wuxuu ugu tasarufayaa maalkii wixii lahaanshihiisa ilaa uu gaaraba inuu khiyaamay wixii oo dhan la wareegay isagii xitaa guriga ay ku noolaayeen isagii iyo xaaskiisii ilmihiisi uu ka bixiyey ninkaasna wuxuu yidhi maalintaas ima uusan dhihin wax aanan ka ahayn allah xagtiisaan kugu sugayaa eray kale muusan dhihin kaaba wax ka weyn aanan jirin ilaah xaggiiba kugu sugayaa qofka ku dhahaa soo maaha waa culays laakiin laakiin dadku way fududaysanayaan allaha i gaarsiiyey baa lagu leeyahay waxaa dhibsatay qof yacni ku dhibay oo wax kugu sameeyey oo waxaad ka carootay ama ku dhibay ama ka xanuunsatay aad kugu sameeyey ku tiraahdid allaan kaaga tegay wuxuu leeyahay ilaahay ha i gaarsiiyo aakhira miya aakhiradu buu wuxuu ka dhigay wax weyn hadda adigoo nool baad daqiiqad kadib dhiman kartaa ma oga dadka ilaah waxaa la yidhi xayidila xaraarug nooleeya adigoo hadda xay ah waxba kaa hadlasnin baad dhiman kartaaba waqtiga aad leedahay ilaahay ha i gaarsiiyo gafkaagana waa la qorayaa qof bini aadan baa ku xadgudubtay ilaah baan kaaga dacwoodo ku dhahaa adigana waad fududaysatay waa ereyga ugu weyn ee qofka bini aadanka uu helo qaaraaba dadka xitaa ma aragtay markii la dhaho kale war ilaahay ka baqo kale ama qofka waxaasaa sameynaysa allah uga cabso ma ilaahaad i baraysaa waxaaba lagaaga bilaba goormaad sheekh noqotay goormaa wadaad sheekh keliya miyaa waxa faraa shamberi waa sheekh lagu noqdaa ninkii waxa uu ku yidhi kelmad aanan ka ahayn maalinkaa ima uusan dhihin waxaan kugu sugayaa alla hortiisa wuxuu yidhi muddaa kasoo wareegtay ninkii wuu dhintay rafaadkii iyo xaq cuqdadii iyo ciilkii uu ka qaaday sida uu u galay ninkii uu aaminay ayuu u dhintay
كرتي أنت وحنا أقول حنا قف أتقلت كجشو كاهر بنت كورن أسيقون بسامحين إلين وحويان حنت أيو ظلم جا إنسان كلا جقل هرت قف كعفين كر لكن حرير قاعدي إلهي إني دحيا وأد هجاجين كرتا الله وأد بري وعين كرتا إلهي يدم بداف لكن ما أنت أديك وكله بني آدم هذا حتى خلاص كعقله خصب وح أنا خون سينا أديك يعفيس بالكبر أن هدي أبا يجهر مرتد بقى قايا يعفينا أيدم بجاس إلهي استغفر الرحيم يا هاي هذا أنا ما في أنا ظلمي على كل نك واو دنتي مدة كسر وريجتي أضيق أن علمه وأكرين هانتي دي شركة دي وحي علمه وريجي ده رجع رج مسؤول إسماعيل مريم مركين أخذين نقول بعمل كيسية هاس كيسية الدنيا دي سوء ضرير أضيق يا ضرير لا وابكانة إسبيتال قال إسكدي حالي نقول لي غير هالكيسة هكوسو كضرير لا ماشاس وحي دقالنا أنا جاب حينين مركا علمه هي أن إيمانين ننكين وحجري مركا الله لي مركا عن سحنا عندها إسكو خبطبا وحقيقي مخض أضيق آله waxaan kugu sugayaa Alla hortiisa waqtigaagana waqtiga Alla xaqiiqo uu iga kaasiin lahaana wax badan kuuma jiro mar walba seexdan wuxuu ilaahay waxa soo dhawaatay waqtiga ilaahay xaqiiqo uu iga ka qaadi laha markasta wuxuu ilaahay waxaan la ooyo oo la soo qararay hurdada aan ugu nagaadi la ahay waxa ii sawiray ninkii sida ay dhahay de waa cabsi ma ogtaa walaalay qof bini aadin oo ba muddo ka hor dhintay oo hadana ku soo hortaagan oo kulay waan ka sugayaa ka waran على كل حال ننكي آدو وقمر قوضي وحالة اسكودة يأهلكي وحلا حريرة وضيق إن الرادي ويلشي سيالة صاحلة ده دول ميقى ما في عناء إله مالك لو فرج وقفر ويلشي اسكشقي صنايا أنا والله دان أضيق لوكينو لير اسكسامحا آبهان وايلكا سيدان وآبين وقالي إياقين وحيكو آنصدين إني سنعفينين إلا أي كدهين والله هدي أتكو قلي سيد إن أنكو عفينا أنا جانا ذا أتكو قلي لهيد حتا لغا ما يابي إن أنكو عفينا وهي قفك إيه دولمي كاكالين با دولمي وكاكالي إساقيبا ما با أحاب بل هدي با إي ساميحي لهايين وحيا ريب أغا أهان لهيد أونيات لسا وحيا دين حتا هدي أتكو قلي سيد فردوسة عفيس كينا ومو أقولين وي أديدين وذي آدو إستاقو أوي وكمرقو ذوي لشوي كاساقين على الأخال إسبوع كبعدي أضيقوا أوكيريو جناسة دي روح أو إيمانا يمالي ويلاش والو شاقي فرينا لو ديري يجينا وحيك سو جواب عليين أنا غا إيمان دونا بل هذا ميت كما يالي كري هلا آسو بل آبهي آوي آوي أو سوكوري سوكوري أو در طوض هنتي داس إيا وحاس إسلامي انت أدعي آخرنا أيا در طوض الله عقابيو een ala kul hal maryane wiilash waxay ku aansadeen aabahood inay soo u iimaanin oo janaasadii ay san ka soo qabteen janaasadii ay san iimaanin marka adduunyada allah ayaa wax uga dhigay cibro een sababtoo ah dulmiga aad qof bini aadina ka gashid wala awladaada lagu cilna hantidaada lagu cilna imma hadii adduunyada aad ku arki waysidne maalinta qiyaamo un waa laga jaraya waa meesha uu الله سبحانه وتعالى قرأ القرآن كيسا إن من أموالكم وأولادكم فتنة والله عنده أجر عظيم مثلا هذا أولاد وابا فتنة وكوان وايو فتنة وحي تهي هنتدان إنه رعيا أصابه أي أولاد يقا وفتنة دي مال كان إنه صاقة أصابع محاسبة بي باهيد أو هنتي أخابي أخابي إيو أولادي سينو هنتي كوريو أو برعي نمان مال اسكا صوصا أو هدو كاليجي سيسكا هان لاحتا إلمو وسو وذن لهي لغا يابي إنو صندع لهين ها مركا ها هنتي ذا إن لهي لو دين ببادان إليه ذا حي دادا جرا أو أخلاق ذا إيو أنشاح إيو دين تي أسلوب تأيكا هلاي نسو إلما هانا سيدو كلا إيو نوا فدنا إلهي كتبات لغاي با أو واقع مانتا مالنتو أباهنانا kaga tagay xitaa janaasadii aasi waayay iyagina uu de xoolo islaameedo uusan hantiisa tacabkiisa ahayn wixii lagu koray waaka marka waxaan maqli jiray ilmaha raaxa marka la canaana wariyaha naga joog adiga war naga joog ma waxa tahay xaaraan ku karma tahay marka ilaahay nooga ma dhigo awlaadeena ku wax xaaraan lagu koriyo anaga intii muslimana ilaahay waxaan uga bareynaa inaan taas u dhacday wiilkaaso kala qofna aaminay ama xoolo inaan lahayn aan ku tasarufno yani aan qaadano isticmaalno bushro ay horta odagaas adduunkaaba lagu sii ciqaabtiisa aakhirana si rabbi baa u dhineed sababtoo ah waxa uulaada loo koriyo
وإن بريء كوأم فعان وهدية ترتي إلهي كسيو لما يراد كليا إله أولاد سي أو حالي راد إله باريال نغدي برنا أنفع الله قاس قفل بو بين آدم بارا وبرو مركي ودقوه وقارو إن عروتي سيكل كوليان أي هايان أو بريمر كودن تجنا سدي ساي أيها كقيب قالان أي إلا يودو جتان كيس حاضر هذا هذي بأدون كأتكو إذا عنك كل كولية إسبتال لسك كعديدي مركي عدي متنا تجنا سدا عنك سوق بقولوا عيد دبعة نفسي جا إنه سن ميلنا هذه لاي هاي ستيد كوجو أو سوق رسي كزوتيري تعب شيء مركا أولاد إيه هنتي ذا وافدنا لكن مرك الولاي والله عنده أجر عظيم يعني قفكي كدور صدواي هند مال حاران الإسكا إلالية إن أبد كينا تربية حلالة سيو وحي أسو وريان أنا قف انتو وقاتا لين عنو جيغا كجيري لابد أسكي إسكا إلالية إلهي وحو لا أكتي ذا وحقو أهاضي أجر وين أو آد إيه آد أوناكس واتها بشرو يوحان كجرنا برنامج كشيكوين كسي بي أي قيبي صدن بان مرينا لنكي هدي عن شيكا دي نوصو قبتو حالي راه ذا تبعي جاجة. مرنا بيوس بدلين شيء كذا نين. واحد شري لبنين صاحبة. نينكي وحو كنوا لا إم مدة لنكا يدي بدها. وأويمت طبعا مرك ذلك هو يا أتيمات مال والب ذل والبقول لا مرك أتسفر كتيمات ذلك هو أتيمات وحد شعلان إسا إن وحيا به ذلك أولي هاي صدقوني جا أتكود الحيستي هذين قط بير هذين قط بات هذين قط وبي. نينكا أنا صاحب كيسو حقد البضيء إن أوجيو وبيجا ونقصاد الحصة صاد عوضه وبيجا قروح السائل وحوي مد مال وبيجا جيس كيساء ماشي وفرستي وحو كرك داوني وبيجا وحو أركي طبق اللع يعني أو بيه قوصية كل حجرا نيكو حو سكود يي إن طبق اللع عصوب الباديو كعنتي بقول دقي طبق اللع يبغى قنينة مر لبعض بو هذا أنا أقول دقي يعني هو قنينة إن تاني كصاحب كيف كله ور صاحب نجد داوحان وطبق الله عم حاك وطبق الله يعني مركو قنينان طبق الله هو حنون سايدة هو حنون سني ساسو اي تهي كما اوصان هارين هو هدانا اوصي لغا مركلا اذو قطيرا ستح جير افر جير كبادن بو قنينة طبق الله إلا اقودن بين وكو قولست ان طبق الله او بنانك اوصو سارو إساقو نينكي ساحيبكي أحالي ورنغا داوحان واد طبق الله عم حادس كدالنسا محا انتا حنونا أمريسا ولا ياب نينكي ساحيبكي أحا ورساحب حوير هذا كالي دبدا مركا وحوير ورساحب هذا كالي دبدا ميا واحد كوسو دنتي مسكح لا واحد لغاقا صوت دوري صح حاد بخلو عن يركا ايه وحان كويري او حيوان كانا وما انتو لنكو قنينا ايو ادو بد بادي نيسا وطير انتا هلا ايك وسنتي سيكو كارسيو كو قنينا ادو ولي اوغو صبري ويدو او اد بد بادي سي مركو حوير ساحب نيت مكو شاقا ها وير يعني وحوير انا قو بنا هادن بانا دبعي جيجو وحوية هاي إنن وناك سمايو إنن قف بتباديو إن أن نقد قف ديرسيا أصلاً دبعي بوليه هو حيوان دبعي جي سنة وحوية هاي إن هو حقنينه وكليه مركو حوير حديق قنين شاذي وما أنت قنيني أنا أدل قادم وعي تاو حين قن إن دبعي جيجو أو بدلمي دل قاد كيجا أو يراضي مركو حوير مدوني يعني دبعي جيجا إن وحير ويسوق جارو يجا بدلو ما أنت دب قلوا عاس أو قنيني هدفك عن لها أو أهنا دب قلوا عاس بتباديو هدي أنا أقصه لابتو برينا وحوير هدفك عن لي هاي إن أنجارو قف بيجه ريستاجايو دول قات كي أجا يراناي وددي دب أنا أقصه لابنا يارو قول مجاري يعني هدفك يجا مجاري مدك لو حويري صاحب قفك وحوير سونكوسيا أنا بالو بدلا قفك وحوير أضحكوا ضاديانا وبحب الله ضاديا مركا شكلهم حين بريسا قفني ماذا هذا إن هذا قف بدلين هذا أنا لقاه بدلين وهدف كاجي أنا لقاه بدلين وجوشي هذا الحي عقبه دول بقى جهر ما دو عتكو سعوتي يعني دوني ذا واحد تقول دريستي مركا هذا ذي جس ليبتو يعني مركا وحوا ودوين كرتا لقيا بينه سن الله مركا كوقرن مرلباد ودوين كرتا لكن مركا كواد مركا ويدت وعد كني شفت استراد اسكدا وحان هدي بقول لها بتي وعمرك اسمك دوني ذكو قصرت يعني جبتي وعدم قولي سنين لكن وحي حتى تكو أتكيستي ما أنت دي أدوسيد بري وزيد بريد ما بعد هلسا لأنه حق صوت صالق قادتا قرآن كذا يرتع حسكو ده يسا إني ها
أي أي دربجة إن يفوشوا. أي وحلا راعضه. يدو ولي وحم بارسن. ويصود هذا ويكلها بتاع ويصود هذا ويكلها بتاع إلا يقدم بين أي دربجة ماشي أقصى رسائل كتكتب. مرك هدف كأي مرك الله ده حياة وبدن بقاه ورمانة يا قصة أنا وحين بارسا إن قفك كحمية عن حمان وكبدلين. قفك وإشيء أذيع سوم كسيانا أنا أبلغت قفك أضح كود هذه أنا ده روج عصي وحي وف سيدة يعني وح مثل كوحي هاي يعني أذيع هذا حنت هاي دبعي قال إن مرنا بلغ بدلين وقفك حن سكو دبعي نقول إن وناجة وخابلة يعني مثلا هذا يعني سيدو قال أنا هو هاد حمان نجد حينين وحبا إسرين قفك أنت تحناخ وعيسي أذيكو نأدقنتو أذأوي كرسي تحناه خاص حتى قفك إنه صنبك صامع ينبع هذا وحبك سوخ هذه يعني أنت عاد إسني له أسقى بوك عيا لعيتن مركا وحنا نقنصة قف دبعي لا بدلا نقنص مركا وحي كدي قنت هاي قف وقت الربو فراه الجوجر بيكره يوناك إنه أبو بدلي كرتين